السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینداں اللہ دے فضل و کرم نال سارے دوست ٹھیک ہوسن۔ ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، اساں گھن آئے ممر پور دے وچ ٻکرے، پیور راجن پوری ٻکرے ہن۔ تے اڄ دی ویڈیو تساں پوری ݙیکھݨی ہے، تہاکوں ݙکھینے راجن پوری ٻکرے۔ تے ݙیکھ سڳدے ہو، تہاکوں ٻکرے ݙکھاؤں، نسل دے چیک کرو، کن شن چیک کرو، اکھیں چیک کرو، گلابی۔ تے رات دے آئے ہوئے تھکے پئن۔ اے ݙیہدے پئے سو کہ سارے ٻیٹھن تے ایݙو ولوں۔ جیڑھے رات ہن او ٻیٹھن تے۔ اے ٻکرا وی رات ہے، سر سٹ کے تے ٻیٹھے تھی۔ اے ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ کیݙے سوہݨے ٻکرے ہن۔ رات پاݨی پلایا سی تے ہݨ پاݨی صبح صبح نال وت پلائے۔ ایݙو وی ٻیٹھا، اے وی، ایکوں وی اٹھانے، اے وی ݙیکھ سڳدے ہو۔ جسم ہے نا جیڑھا انہاں دا کالا تھیا ودا ہے۔ اے ݙیکھو، ٹرک دے وچ آئن اے ٻکرے، تساں ݙیکھو۔ انہاں ݙوہاں کوں وی اٹھائے۔ اے ݙیکھو۔ ایندی ڳل اچ ڳانی پائی ودی ہے محمد پور دی۔ ایکوں آہدن محمد پور دی ڳانی۔ تے ایں ٻکرے کوں اٹھائے۔ اے وی ماشاءاللہ ݙیہدے پئے سو کیݙا خوبصورت ہے۔ اے جیڑھے ریٹ اچ پئن نا، اے تہاکوں اڳلی ویڈیو دے وچ ݙسیسوں۔ ویڈیو تساں پوری ݙیکھݨی اڳلی۔ ݙیکھ سڳدے ہو، چھی ٻکرے۔ اے ݙیکھ سڳدے ہو، ست۔ ہک ٻکرا ٻیا رہندا ہے، تہاکوں او وی ݙکھائنے۔ پہلے اے چیک کر گھنو، ایندی قد ݙکھائے تساں بݨدی ویور۔ اڳلے سال تہاکوں ݙکھائیسوں، جس ٹائم فل تیاری کرنی ہے نا انہیں، وت تساں ݙکھائے۔ اٹھواں ٻکرا اے ٻیٹھے۔ ماشاءاللہ، اے ٻکرا وی چنڳا ہے۔ ایکوں وی محمد پور دی ڳانی پاتی ہوئی ہے۔ متھے تے مہندی لڳی ہوئی ہے۔ کن چیک کرو، ماشاءاللہ۔ اے پروں ساݙے گھر دے ٻکرے ٻیٹھن، اپݨے گھر والے ٻکرے ہن۔ او ساݙیاں ٻکریاں کھڑیاں۔ ݙو اے تھی ڳئے، ہک اے، ہک اے، تے چھی اے ٻکرے۔ ویڈیو تہاکوں اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ آوݨ والی ہر نوٹیفکیشن سب توں پہلے تہاݙے کن پہنچے۔ وت ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ، اپݨا خیال رکھائے۔